السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعزائي التلاميذ عزيزاتي التلميذات، غنشوفوا لي زيكواسيون تريغونوميتريك وغنشوفوا لا بروميير بارتي. إذا شنو غادي نشوفوا؟ التمرين اللي عندنا هو هذا: résoudre dans R l'équation suivante. عندنا cosinus de x est égal à 1 demi. Alors, résoudre une équation, c'est trouver la valeur de l'inconnu اللي عندنا حنايا هنايا هي x. Alors, كنطرح واحد السؤال على نفسي: اشنو هو العدد اللي الكوسينيس ديالو هو 1 demi. Alors, باش نجاوبو على هاد السؤال، alors غادي نكون خاصني ان سيركل هو هذا، وغادي يكون خاصني le tableau des angles particuliers. Alors, شنو غادي ندير؟ عندنا cosinus de x est égal à 1 demi. غنمشي le cercle وغادي نتراس، je trace une droite parallèle à l'axe des ordonnées. هذا l'axe des ordonnées وهذا l'axe des abscisses هو l'axe des cosinus وهذا l'axe des sinus. إذا غنمشي دونك cosinus x، دونك غنمشي للنص ديال هنايا، كاين من هنا لهنا كاين 0، هنا 1، هنا 0، هنا موان 0. إذا غنمشي للنص ديال هذا et je trace une droite بحال هكذا parallèle à l'axe des abscisses à des ordonnées. إذا هاد لو بوان هادي هي فين عندنا لا ريبونس، وفي هاد لو بوان هادي هي اللي عندنا فيها لا ريبونس. غنشوفوا هادشي كيف. دونك الزاوية اللي عندنا دابا هي هادي اللي هي شكون هي الزاوية اللي الكوسينيس ديالها هو 1 دومي؟ هي بي سور 3. غنرجعوا لو طابلو وغادي نراجعوا شكون هي الزاوية اللي الكوسينيس ديالها هو بي سور 1 دومي، دونك هي بي سور 2 بي سور 3. جو مكسكيز. نعاود، عندنا ان اونغل اللي الكوسينيس ديالها من هنا لهنا هو 1 دومي، من هنا لهنا هو 1 دومي، من 0 حتى لهذا البلاصة اللي هي 1 دومي. إذا شكون هي الزاوية؟ هي بي سور 3. يقدر تكون عندنا زاوية واحدة أخرى اللي هي إلا ضربنا الدورة كاملة غنزيدو عليها 2 بي، نضربو الدورة كاملة ونزيدو عليها 4 بي، نضربو الدورة الثالثة تعطينا هي دونك هي بي سور 3 بلس 2 كا. دير فاسون جينيرال هي بي سور 3 بلس 2 كا بي. ألوغ شنا في لي غولاسيون تريغونوميتريك. ألوغ شنو عندنا؟ الزاوية كتقدر تكون عندنا كوسينيس دو إكس، عندنا كوسينيس دو إكس هي كوسينيس دو موان إكس. إذا عندنا إكس وموان إكس عندهم نفس كوسينيس. إذا غنشوفو موان إكس دونك عندنا هذه هي إكس، وعندنا موان إكس هي هاد الزاوية. دونك هنايا خاصكم تكونوا كتعرفوا تتعاملوا مع لو سيركل مزيان، لو سيركل تريغونوميتريك بيان سور. دونك هاد الزاوية هادي هي موان بي سور 3 بلس موان بي سور 3، ولا ضربنا الدورة كاملة بلس 2 بي، ولا ضربنا الدورة كاملة بلس 4 بي. إذا 3 دورات هي سي بي، 4 دورات 8 بي. إذا دي فاسون جينيرال هي 2 بلس 2 كا بي، وحنا عارفين بأن كا appartient à l'ensemble Z. إذا نصاوبوا الأجوبة ديالنا. إذا غنكتب كوسينيس ديال إكس إيكال كوسينيس ديال إيكال 1 دومي، غنكتب هي كوسينيس دو إكس إيكال كوسينيس ديال بي سور 3 إيكال كوسينيس ديال بي موان بي سور 3. ألوغ غادي نديرو كل حاجة بوحديتها. غناخد هاد الجوج. دونك هنايا بحال كنسامبليفي كتبقى عندنا غير إكس وهنا بي سور 3. غادي نكتب إكس إيكال à بي سور 3 بلس 2 كا بي،
la deuxième solution غتكون عندنا هي x égale moins pi sur 3 plus 2k pi avec k appartient à z, sachant que k appartient à z. وكنجيو كنكتبو s égale, alors l'ensemble de solutions كنكتبو s égale la solution الأولى اللي هي pi sur 3 plus 2k pi, ou la solution الثانية هي moins p sur 3 plus 2k pi avec k appartient à l'ensemble z. إذن هادو هو les solutions dans R. Alors تصوروا مثلا عطاونا résoudre l'équation par exemple dans l'intervalle 0 de pi. إذا غنحيدو هادشي كامل غنشوفو la résolution de l'équation dans l'intervalle 0 de pi. Eh bien la solution الأولى اللي كنا لقينا هي pi sur 3 plus 2k pi. Alors شنو غادي ندير؟ Alors pour trouver les solutions dans cet intervalle, je vais encadrer la solution هذه. Alors ما بين 0 و 2 pi. Alors 0 و 2 pi, donc 0 داخله و 2 pi حتى هي داخله. Alors شنو غادي ندير؟ Alors غادي نمشي je vais encadrer k. Donc غادي نحيد pi, donc simplifie par pi هنا ما كاينش 0 bien sûr. Alors là شنو غادي يبقى ليا؟ غتبقى ليا هي 0 هنايا 1 tiers plus 2k وهنا غتبقى ليا 2. Alors شنو باغي انا؟ غادي نبقى باغي je vais encadrer 2k. Je vais encadrer k. Donc غتبقى ليا هنا 2k غنحيد 1 tiers partout. هنايا حيدنا 1 tiers غتعطينا 0. هنا غتعود عندي moins 1 tiers وهنا 2 moins 1 tiers غتعطينا. alors نكتب 2 moins 1 tiers. غنديرو الحساب ديالنا بشويه. دونك عندنا 2k هنايا غتعطيني bien sûr هنا غتبقى moins 1 tiers وهنا هنايا 6 moins 1 هي غتبقى لا non 6 moins 1 غتبقى ليا هي 5 sur 3. هنايا دونك باغي نكادري k دونك غنقسم على جوج غتعود عندي هي moins 1 sur 6 وهنايا غتعود عندي هي 5 sur 6. Alors donc je vais tracer une droite. alors عندنا هنايا 0 هنا 1 هنايا moins 1. alors إلا قسمنا moins 1 sur 6 غتعطيني هي واحد العدد اللي كاين هنا هذه هي moins 1 sur 6. هنايا كاين 0. إلا قسمنا 5 على 6 كتعطينا هي 0, donc 5 sur 6 غتكون هنا. donc شنو هو k peut prendre le chiffre 0. donc هنا غنعطيو الك 0 اللي هو حيت عندنا k appartient à z. alors في الاخر شنو غادي يبقى؟ donc je vais donner donc k va prendre 0 غتبقى ليا هي x égale, donc je vais remplacer k dans cette expression غتبقى ليا هي p sur 3 plus 2 fois 0 qui est 0 fois p qui est donc ça donne 0. donc غتبقى لنا la solution هي pi sur 3. ها la solution الأولى اللي كنا باغينها في 0 de pi. غناخد الحالة الثانية la solution الثانية اللي عندي هي moins pi sur 3 plus 2kp. حتى هي غادي نكادريها في هاد الانترفال. alors غنشد هاد الانترفال هادي وغادي نكتب هنايا 0
وهنايا دو بي وغادي ندير لها نفس الطريقة. دونك جو في انكادغي كا، جو في سامبليفي هنايا بي وهنا بي هنا بي، هنا ما كاين شيء. دونك غتبقى عندي هي موان زيرو هنايا موان ان تيير بلوس دو كا هنايا غتبقى عندي هنايا دو. الوغ غنزيد ان تيير غتبقى لي هي دو كا. الوغ موان ان تيير بلوس ان تيير سا دون زيرو بلوس دو كا غتعطينا هي. دونك هنا غتبقى عندنا ان تيير حيت غنزيد ان تيير هنا، دونك غنزيد حتى ان تيير هنا. هنا غندير دو بلوس ان تيير ونكمل الحساب ديالي هي دو كا. الوغ دو كا هنا بقات عندي ان تيير، هنا 6 بلوس 1 دونك سا دون 7 sur 3 نقسم حيت انا جو فو انكادغي كا غتبقى لي هي كا. هنا جو بو simplifier par 2 غتبقى لي هي 1 sur 6 وهنايا 7 sur 6. Alors هاد je vais tracer un axe gradué. هنايا عندنا 0، هنا عندنا moins 1، هنا عندنا 1، هنا عندنا 2. Alors هذه هي 7 sur 6 نقدر نكتبها هنايا 7 sur 6 هنا، دونك بلوس كو 1 حيت عندنا هنا 1 هنا موان 1. Alors هنا عندنا 1 sur 6 دونك هي 0 فيرغول. دونك 1 sur 6 غنكتبها هنايا. العدد alors le chiffre qui appartient à Z بقى ليا هو 1 حيت هنايا غنكتب 1 sur 6. alors لونتي اللي كاين هنا ما بين 1 sur 6 و 7 sur 6 غادي يكون عندي هو 1. alors غادي نعطيه هنايا الكا 1 غتبقى ليا x égale à moins pi sur 3 plus 2 fois 1 هي 2 fois pi غتعطينا هي 2 pi. وغادي نكمل الحساب ديالي غادي تعطيني moins pi sur 3 plus 6 pi sur 3 غتعطيني هي alors moins pi plus 6 pi غتعطيني هي 5 pi sur 3. donc x égale les solutions اللي عندي كاين هادي وكاينه هادي. donc S alors les solutions de l'équation cosinus ديال x égale à 1 demi dans l'intervalle 0 2 pi كنجي كنكتب SA مثلا حيت قبل درت S هي pi sur 3 ou 5 pi sur 3. إذا هذا عندها 2 solutions dans cet intervalle. إذا ما نطولش عليكم إلى ذلكم الحين لا تنسوا الاشتراك والإعجاب، والسلام عليكم ورحمة الله، وإلى فيديو مقبل إن شاء الله غنشوفوا فيه السينيس la résolution des équations sinus ثم la résolution des équations tangentes ونشوفوا ensuite les inéquations ديال الكوسينيس والسينيس et tangente. إذا السلام عليكم ورحمة الله.